السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سب توں پہلے تاں تہاکوں ݙسوں موسم دا حال۔ موسم رتوکی بارش ہے، رات کوئی 12:30 دے قریب شروع تھئی ہے، وقفے وقفے نال بے تحاشا بارش ہے جیڑھی جاری و ساری ہے۔ اسلام آباد، راولپنڈی تے مضافات دے علاقیاں دے وچ بارش جیڑھی ہے مسلسل جاری ہے اور بارش دی وجہ توں نشیبی علاقے پنڈی دے وچ خاص طور تے او زیر آب آئن۔ اس توں علاوہ اسلام آباد دے وچ وی اچھی خاصی بارش ریکارڈ تھئی ہے۔ محکمہ موسمیات دے مطابق ملک دے مختلف علاقیں دے وچ بارش ہے تے اسلام آباد دے وچ وی بارش، موسلادھار بارش دی وجہ توں ریڈ الرٹ جاری کیتا ڳیا۔ اتھاں اوسط بارش جیڑھی ہے او 50 ملی میٹر ریکارڈ تھئی ہݨ تک۔ سید پور تے گولڑہ اچ 65، 65 ملی میٹر بارش تھئی ہے۔ تے H-8 شمس آباد اچ 35 ملی میٹر بارش تھئی ہے۔ بوکھرہ اچ 26 تے چکلالہ اچ 24 ملی میٹر بارش ریکارڈ تھئی ہے۔ ریکارڈ بارشیں دی وجہ توں راول ڈیم جیڑھا ہے او وی تقریباً بھریج ڳئے، 1750 فٹ توں اتوں لڳا ڳئے۔ ایں ڳالھوں راول ڈیم دے جیڑھے سپل ویز ہن او کھولے ڳئے ہن۔ تے اے تہاݙے سامݨے اساں گزردے پئے راول ڈیم دے اتوں، اے موجود ہے اتھاں ایمبولینس تے عملہ وی موجود ہے CDA دا۔ اے سپل ویز کھولے ڳئے ہن راول ڈیم دے۔ موجودہ سیزن دے وچ چھیویں ستویں دفعہ انہاں نے سپل ویز کھولے ہن۔ ڈیم بھریجݨ دی وجہ توں ہر ݙوجھے تریجھے ݙینہہ سپل ویز کھول ݙتے ویندن۔ ایں توں علاوہ اگر تہاکوں حال ݙیوں بونیر دا، سوات دا، جتھاں زیادہ نقصانات تھئن، اتھاں ہݨ تک دی جیڑھا تازہ ترین اپڈیٹ ہے، خاص طور تے بونیر دے وچ لوکیں دی جانی نقصان دے حوالے نال، او 300 توں ودھ چکے ہن ہݨ تک۔ PDMA دی جیڑھی رپورٹ آئی ہے، اوندے مطابق بونیر دے وچ سب توں زیادہ جانی نقصان تھئے۔ ایں توں علاوہ گلگت بلتستان دے وچ وی، مانسہرہ اچ وی، باجوڑ اچ وی، اتھاں وی نقصانات جیڑھے ہن او اچھے خاصے ریکارڈ تھئے ہن۔ محکمہ موسمیات نے ملک بھر دے وچ بارش دی پیش گوئی کیتی ہوئی ہے۔ محکمہ موسمیات دا آکھݨ اے ہے جو اڄ تے کل، بلکہ اڳلے 72 گھنٹے دے وچ اسلام آباد دے وچ وی شدید بارش متوقع ہے۔ ایں ڳالھوں اسلام آباد دے وچ ایمرجنسی نافذ کر کے جیڑھے ٹریلز ہن مارگلہ دے نال، او تمام بند کر ݙتے ڳئے ہن۔ عوام کوں روک ݙتا ڳئے کہ او مارگلہ ہلز دے جیڑھے ٹریلز ہن، ٹریل 5 ہے، ٹریل 3 ہے، ٹریل 2 ہے، اتھاں جیڑھا ہے او نہ ونڄن۔ ظاہر ہے اتھاں ندیاں ہن، انہاں اچ طغیانی آ سڳدی ہے، جیویں پچھلے ݙینہاں شدید بارش دے وچ سید پور دے ندی وچ، نالے دے وچ طغیانی آئی ہے، لوکیں دا نقصان تھیا ہا۔ ایویں ہی ہݨ متوقع ہے، ایں ڳالھوں انہاں نے روک ݙتے۔ آزاد کشمیر، گلگت بلتستان، چترال، سوات، شانگلہ، بٹگرام، اتھاں وی بارش تھی سڳدی ہے۔ مانسہرہ، ایبٹ آباد، ہری پور، بونیر، مالاکنڈ، باجوڑ اچ وی بارش دا امکان ہے۔ مہمند، کرم، ایبٹ آباد، صوابی، نوشہرہ، پشاور، کوہاٹ اچ وی بارش تھی سڳدی ہے۔ کرک، بنوں، ہنگو، وزیرستان اچ وی بارش دے امکانات موجود ہن۔ مری، گلیات، جہلم، اٹک، چکوال، گجرات، گوجرانوالہ اچ وی بارش تھیسی۔ سیالکوٹ، نارووال، شیخوپورہ، حافظ آباد، لاہور، قصور، اوکاڑہ اچ وی بارش دا امکان ہے۔ فیصل آباد، جھنگ، ٹوبہ ٹیک سنگھ، منڈی بہاؤالدین تے سارے سرائیکی وسیب تے بہاول پور، بہاول نگر، ملتان، ساہیوال تے لیہ اچ وی بارش تھی سڳدی ہے تے نال بکھر، تونسہ، ڈیرہ غازی خان اچ وی تے راجن پور اچ وی بارش متوقع ہے۔ سندھ دی ڳالھ کروں تاں تھر پارکر، عمرکوٹ، مٹھی، بدین، دادو، سانگھڑ، اتھاں وی بارش دا امکان موجود ہے۔ بلوچستان دے وچ ژوب، موسیٰ خیل، لورالائی، بارکھان، سبی اچ بارش متوقع ہے تے ڈیرہ بگٹی، نصیر آباد، خضدار، آواران، اورماڑہ، پسنی تے لسبیلہ اچ وی ݙسایا ویندا پئے جو بارش تھی سڳدی ہے۔ ایں ڳالھوں ملک بھر دے وچ آکھیا ونڄے کہ گلگت ہووے، کشمیر ہووے، خیبر پختونخوا، سندھ، بلوچستان، پنجاب، سارا سرائیکی وسیب، ہر جاہ تے اڄ بارش متوقع ہے۔ ایں ڳالھوں تمام لوگوں کوں خبردار تھیوݨ دی ضرورت ہے۔ تمام لوگ اپݨے آپ کوں محفوظ رکھن، کیونکہ بہت زیادہ نقصانات خیبر پختونخوا اچ تھی چکے ہن۔ تے ایں توں علاوہ ہک ٻئی افسوسناک خبر آئی ہے رتوکی، او سارے صحافی کولیگ دے حوالے نال ہے۔ ڈان نیوز نال وابستہ رپورٹر خاور حسین جیڑھا ہے، انہاں دی لاش کل رات کوں سانگھڑ اچوں برآمد تھئی ہے، اپݨی گݙی اچ ہن۔ تے امکان ایندے اتے فی الحال تفتیش جاری ہے، کوئی کجھ نہیں آکھیا ونڄ سڳدا کہ کیا واقعہ ہے کیا نہیں۔ ہک ہوٹل دے ٻاہروں انہاں دی گݙی کھڑی ہئی تے انہاں دے ہتھ، انہاں دی جھولی دے وچ پستول وی ہا تے گولی انہاں دی کن پٹی تے لڳی پئی ہے۔ لاش ہسپتال منتقل کر کے تفتیش شروع کر ݙتی ڳئی ہے۔ وزیر اعلیٰ سندھ وی نوٹس گھن گھدے، آئی جی سندھ وی نوٹس گھدے۔ وزیر اعلیٰ پولیس دے بہترین افسر کوں اے تفتیش کرݨ دا حکم جاری کر ݙتے۔ گورنر سندھ وی تحقیقات کیتے متعلقہ اداریاں کوں ہدایات جاری کیتن۔ وزیر داخلہ سندھ دا بیان وی ہے، انہاں وی آکھیا کہ انہاں دیاں خدمات جیڑھے ہن صحافت واسطے ناقابل فراموش ہن۔ افسوسناک واقعہ ہے۔ اے سی راجدھانی دے وچوں اڄ ایہو کجھ۔ تے باقی حال حویلہ تے خیر خبراں جیڑھے ہن او تہاکوں واپسی تے ݙیسوں، بلکہ شام کوں نویں تازی جیڑھی ہوسی سیلاب دی اپڈیٹ تھی، او وی اینجھے ویلے تہاݙے سامݨے۔ اسلام آباد دے وچ مارگلہ یا پہاڑیاں ݙیکھو، بادلیں نال لک چکن تے بارش دا سین ہݨ وی بݨیا کھڑے، تھی سڳدی ہے مزید بارش تھیوے۔ شام تک اجازتاں، ویندے ویندے درخواست ہے کہ رات کوں شیئر کر چھوڑو یوٹیوب تے، فیس بک تے، ٹویٹر تے وی۔ رب سوہݨے دے حوالے۔